السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورزيت لكم الإسلام دينا. وقال تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال النبي صلى الله عليه وسلم تركت فيكم أمرين، ما لن تضلوا بعده إن تمسكتم بهما كتاب الله وسنتي. وقال عليه الصلاة والسلام نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد
مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إنا نعوذ بك من عذاب السماء ونعوذ بك من عذاب الأرض ونعوذ بك من عذاب القبر ونعوذ بك من عذاب جهنم ونعوذ بك من فتنة المحيا والممات ونعوذ بك من فتنة المسيح الدجال. اللهم أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لنا ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللهم اغفر لنا للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم استر عوراتنا وآمن رواتنا. اللهم نور قلوبنا بنور الإسلام. اللهم نور قلوبنا بنور الإيمان. آمين يا رب العالمين. سري حمد السنة تعریف و تمجید شکر و صفاس بزرگیت برتری ہن سزاوار کائناتک معبود برحق مسجود برحق خالق لیل و نہار مالک ارض و سما بے شمار بے انتہا درود و سلام درود و رحمت درود و عظمت درود و برکات جمیع انبیاء کرام علی نبینا علیہ الصلاۃ والسلام پر بالعموم بالخصوص امی امت تک سردار سربراہ رہبر کامل افضل المسلمین اعظم المؤمنین رئیس مقدم ہادی اعظم مرشد کامل امام المتقین و امام القبلتین سیدنا و سید الاولین والآخرین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرة و امامنا فی الجنة محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. عشرہ ذی الحجہ اسلامی کیلنڈر مطابق وریک آخری رت امی آخری رتک آخری ایام حجاج کرام رخت سفر گنڈت مکہ المعظمہ یا مدینت المنورہ پیٹ پنن پنن گھر تشریف آنن کعبۃ اللہ زیارت کرن پتہ مگر یہ زیارت یہ حج بیت اللہ یہ کعبۃ اللہ توحیدک عظیم مرکز یہ شے
عظیم نقاطن ہند عظیم دستور بے بدل انسانیت چارٹر گومت بیان کرن انسانی حقوقن ہند تعلیم بیان کرن یس تعلیم میدان عرفاتس اندر پنن مسلمان صحابن بروہکن عظیم خطب بیان کر حجت الوداع خطبت الوداع کی صورتس اندر یت عظیم خطبس اندر انسانیت بے بدل منشور آو بیان کرن اور ات سوت سوت کعبۃ اللہ مدینۃ المنورہ امک فضائل تو مناقب آئی بیان کرنا اہل الحدیث کیا شو پنن سٹیجن اندر کعبۃ اللہ مدینۃ المنورہ مشاعر مقدسہ شعائر اللہ یمن چیزن ہن سنہ کنی کرن تکیز یم چیز شو عظیم یم جائی شو عظیم یمن متعلق دعا کر ابراہیم علیہ الصلاۃ والسلام مکہ المعظمہ اندر یل پن بے آب و گیا وادی اندر پن معصوم عیال آو حوال کرنا قرآن مجید اندر چھ رب کرن بیا ابراہیم علیہ الصلاۃ والسلام کو رب دعا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ یل مکش بے آبو گیا وادی اندر پنن معصوم عیال کر حوال خلیل الرحمن ابراہیم علیہ الصلاۃ والسلام تو دعا کرن پیش پروردگار وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا رب مکچ بے آبو گیا وادی اندر کری میں پنن عیال حوال چون حکم زینت چون آڈر زینت یل حاجرات اسماعیل علیہ الصلاۃ والسلام مکچ بے آبو گیا وادی آو حوال کرن یل حاجران کر سوال اس قطرے اے خلیل الرحمن ابراہیم علیہ الصلاۃ والسلام نش بسن خطر جائے نش کھین چن کے انتظام خاموشی کر ابراہیم علیہ الصلاۃ والسلام مگر حاجر آسوس اسلام ترمد فکر دین ترمد فکر فرموس آمر کہادا کیا ژے مشیت کامہ متعلق گومت حکم کرن وول پروردگار دنس قال انا والله لا يضيعنا اے حاجرا یہ چھم حکم کرمت رب کائنات واپس آو جواب دین والله لا يضيعنا دل چھ مے پستی ایمان اس کر نہ زہی تی یت بے آبو گیا وادی اندر زائی پروردگار یت بے آبو گیا وادی اندر بینے خالق برحق رزق دنول پروردگار ات بے آبو گیا وادی اندر چھ ابراہیم علیہ الصلوۃ والسلام کرمت دعا ربا بنائخنا ای شہر امن وول شہر امن وول علام وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ ربن دبس مے کرم یہ دعا قبول بناون یہ شہر امن وول شہر اتس امن اتس شانتی اتس اقرار اتس عزت یمک ایسے اظہار چھ گسن رب فرما لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد مے
حض امہ شہرک قسم مکوک قسم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی جائے ورمن والتین والزیتون رب کائنات گو امہ عظیم شہرک قسم ہاون ابراہیم علیہ السلام کر دعا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اچ بے آب گیا وادی اندر آو کعبۃ اللہ تعمیر کرنا وإذ یرفع ابراہیم القواعد من البیت واسماعیل اے ابراہیم چشو کم کرن پروردگار مکش بے آب گیا وادی اندر کریو عقیدہ توحید مرکز تعمیر بیت اللہ وإذ یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انک انت السمیع العلیم بلما کرن بھیا دپن یم کتمت مخلص بند یہ تعمیر کرن پت کرن دعا ربنا تقبل منا انک انت السمیع العلیم رب یہ تعمیر کرن شتل شوم یل ژی تعمیر تھائے قبول پن دربار ات کعبۃ اللہ چد بہ طواف کر اللہ تعالیٰ سن حکم زد ات کعبۃ اللہ کن چد بہ نظر تراون دپن انسان نظر گسن نہ گراو نظر گسن انسان بون کن تراون یل کعبۃ اللہ کن نظر تراون کعبہ پہ پڑی جب پہلی نظر کیا چیز ہے دنیا بھول گیا کعبہ پہ پڑی جب پہلی نظر کیا چیز ہے دنیا بھول گیا بھول گیا پھر روح کو ازنی رخت ملا خوابید جنون بیدار ہوا تلوں کا تقاضا یاد رہا بھول گیا احساس کی لہرے پر چائے ایمان کی حرارت تیز ہوئی احساس کے پردے لہرائے ایمان کی حرارت تیز ہوئی سجدوں کی تڑپ اللہ اللہ سر اپنا سودا بھول گیا جس وقت دعا کو ہاتھ اٹھے یاد آن سکھا جو سوچا تھا جب وقت دعا کو ہاتھ اٹھے یاد آن سکھا جو سوچا تھا اظہار عقیدت کی دن میں اظہار تمنا بھول گیا اظہار عقیدت کی دن میں اظہار تمنا بھول گیا پہنچا جو حرم کی چوکھٹ تک ایک ابر کرم نے گھیر لیا باقی
أتي كعبة الله سبحانه وتعالى ربنا إن أول بيت وديا للناس يس مي قرن قر قر متامير أكيد توحيد قر مركز يس ربن تامير قر يتندر أمن ميلن يتندر عالمين نهند أمن يا رسول الله صلى الله عليه وسلم أتي كعبة الله سبحانه وتعالى زيارت قرن خطر مسلمان مگر یل عرفاتس اندر مسلمان جمع گئی یمن کورک اعلان اے میانو یارو اے میمانن والو مے ون تو کیا ونا حلال تو حرام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا مے ونا توحید شرک کیا مے ونا سنت بدعت کیا مے ونا اسلام میانو یارو تمو کور اعلان سوری ونو تی یہ ربن کور بیان اللہم اشہد اے رب کائنات اے عرش مجید کے رب کائنات پنندشتی مبارک تل تھوڑا آسمانی لائی اسکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کائنات یل سے محشر کر ایک برپا یمو صحابو دیتی جواب تو یہ واتنو سو سوری اسلام سو سوری دید ان قیامت کی دو سوال کرو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یارو اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا مسلمانو آج گو تہند خاطر دین مکمل نعمت گئی پورا تہند خاطر اس دین آو قبول کرنا اس تہند خاطر ایکسپٹیبل دین ان دین عند اللہ الاسلام تہند خاطر قابل قبول دین سو گو الاسلام حدیث مبارک اندر کورک بیا فرموک ترک تو فیکم امرین ات حجت الوداع اندر میدان عرفات اندر ترکت فیکم امرین لن تضلوا تمسکتم بهما کتاب اللہ یارو میانی نیرن پت میانی انتقال کرن پت اگر زوزندار چیز رٹیو کیا گسیو نو گمراہ کیا گسیو نو تباہ کیا گسیو نو برباد کیا گسیو نو حلال کیا گسیو نو کمزوری ہن شکار لن تزلو تمسکتم بهما اگر ز چیز مضبوطی سان رٹیو کتاب اللہ اگو اتندر کتاب اللہ القرآن الفرقان و سنتی بمین سنت مبارک سنت مبارک نش گو مراد بمین احادیث مبارک کیا گسیو نو گمراہ اگر ز چیز رٹیو اگو قرآن بیاگو صحیح احادیث مبارکہ یارو ونچ نیرن ونچ یم دنیا انتقال کرن ون نیر تہ نس گسی جدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اکیت کورک بیان حجت الوداع اندر پنن مسلمان یارن صحابن فرموک ربن ون پانے انک میت وانہم میتون تہ تش یم دنیا انتقال کرن یمن مشرکین مکان تش یم دنیا انتقال کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم افئم مت فہم الخالدون شکرا افئم مت فہم الخالدون ہرگہ تو یم دنیا انتقال کرو یمن مشرکین مکان چا گمان فهم خالدون یمن چا گمان یمن چ یتی روزم یاند خطر چ دائم زندگی یمن ونانا کل نفس زائقۃ الموت پرتکس مت نفس شموت مزچون سار نی چ یم دنیا مرن محشر کر برپا پروردگار گڈ تو یمن مسلمانن یہ عقیدہ
یمہ دنیا انتقال کر مگر عمر رضی اللہ عنہ مون یل بے شک انتقال کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر رضی اللہ عنہ کو بیان کر عقیدت اس محبت اس لگاؤس شگوف اس محبت اس شفقت اس مودت اس پنس رہبر اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کرن یہ سون یم دنیا گزرو یم دنیا کور انتقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم گردن تلس تھوت تلوار ابا بکر رضی اللہ عنہ اللہ تعالی قائدان صلاحیت دزمز فضاحت بلاغت دزمز ام کر جمع عمر رضی اللہ عنہ مسلمان دے فرمکم ما بعد من کان یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت ایمس نا امپتی توحید تلفیت ایمس کیا کارو اما بعد من کان یعبد محمدا فإن محمدا قد مات طیمز یوساخا شمار اس کرن سون معبود شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوزونن سوتوین زین سندر قدمات تم سن محبوبن کور تل یم دنیا انتقال حالانکہ معبود اسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فإن اللہ حی لا یموت تی منز یو ساقا شمار کرم سون معبود چھ پروردگار رب فرماون پانے ابا بکر پانے کرنے اعلان کی ہیکن مرت پروردگار پن شانس متعلق ربن کورمت بیان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد پت کن یز باقی ذات سش ذات پاک حضرت اللہ یارو یاد تھوزو یم دنیا چھ کرن انتقال مگر پیغام بوزو ولا تہنو ولا تحزنو وانتم الاعلون ان کنتم مؤمنین کیچن تہند خاطر کمزوری کیچن تہند خاطر ناکامی کیچن تہند خاطر سیاسی بحران اقتصادی بحران سماجی بحران عقائدن ہند بحران تہند خاطر چھ مقام عزت تہند خاطر چھ وقار تہند خاطر چھ مقام رب کائناتن تومت ولا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين تويچو کامیاب تويچو مقام توي دي واستقامت پروردگار توي دي وسي اسی قوت پروردگار مگر ان كنتم مؤمنين مگر يل توي ایماندار کردار ہو يل توي مؤمنان اوصاف ہو يل توي مؤمن بندوسو تلی دیو دنیا و آخرت سندر کامیابی تو کامرانی پروردگار مسلمانو زچیز ترائمو وزندار کیا گسیو نو گمراہ کیا گسیو نو پریشان کیا گسیو نو زلیلو خار اگر یمن دون چیزن مضبوطی سان تھپ کرو القرآن الحدیث اگو قرآن بیاگو حدیث یمن دون ہز مثال دیم عثمان رضی اللہ تعالیٰ عنہ سنز دوری خلاف خاتون سن مسئلہ امس نکاح کورمت نکاح کرنے پت شی ریت نکاح گو نکاح کرنے پت شی ریت ام اولادس بچس جنم دیتمت لک گئی بدزونی ہند شکار بدگمانی ہند شکار دوبک ہے نارملی سے نکاح کرنے پت نو ریت گزرنے پت اولاد یون بچی یون کور یون وجود اندر یہ نکاح کرنے پت شی ریت معاملہ بدزنی گئی بدگمانی گئی انسان گھن بدزنی ہن شکار گھن بدگمانی ہن شکار گھن امام شافی رحمہم اللہ پرسوک ایک دو سوال پرمس اگر چھ کا انسان وچھ امس ریشس بارش مگر ریشس چھ شراب شراب چھ ٹپ کن امس یہ شراب چھ ویس پیون رودک پٹ تو کیا کرے کہ امس صاحبس متعلق گمان
مہم شافی رحمت اللہ علیہ کور بیا فرموس بکر گمان کی ہیکن اشت شراب چنو بہکن یہ سوچت کی یاش شراب چنو ریش چمی شراب کت کت وس پیون یہ کہ آسمان پہ تیز بارش امام شافی ونس تو کیا ورک امس متعلق دس بہ کتن تہ ہک شراب چن وول بدگمانی بدزنی کام ہے پہ دن جواب دن یہ ہک ممکن ست اگر میں اش تیت ون یا شراب چن و بس مجرم عند اللہ اگر نم شراب اس چن یہ تک ممکن ست امس دشمن یارن دوستن ہمساین شراب بوتل لگم ریشس یہ پیون یہ ہک ممکن ست بدزنی بدگمانی نی کی مسلح عثمان رضی اللہ تعالیٰ عنہ سندس دور خلافت اندر یہ شادی شدہ شی ریت زاو اولاد امس دیو رجم فتوا یہ رجم کریں سنسار کریں شادی شدہ کھوڑ کھنو تنس تا ترین کھوڑس مز تیز کن ان ترس جسمس تو کلس ات حالت اندر مری تو کرہن دفن شادی شدہ اگر مرد یا زی بے حیائی ہن شکار گسے یہ سنسار یہ واجب القتل یہ رجم عثمان رضی اللہ عنہ سنس خلافت ام یل بوز ام دت رجم فتوا مگر اتفاق اخ مجلس اندر موجود علی رضی اللہ عنہ بے وقت قاضی القضا یل فتوا جاری کرنا علی رضی اللہ تعالی عنہ رکو عثمان رضی اللہ تعالی عنہ عثمان چھ خلیف خلیف سن چھ مانن تہ زان مگر یل قران کتھ آئے امہ سات دوپ علی رضی اللہ عنہ چھ خلیف ام سن چھ مان فرموس ہے عثمان رضی اللہ عنہ پن فتوا قرآن مجید کن اصول خلاف رج کر قوم اندر ات متعلق پرزگور عند اللہ ات فتوا متعلق ات حکم نامس متعلق پرس پروردگار مگر خلیفس ما اس تکبر تو غرور سہ دپا ہے بہ مان چون بس خلیف فرموس علی رضی اللہ عنہ مے سمجھے تو کیا شو ور فرموک اسلام چھ نہ ونان قرآن مجید چھ نہ ونان ژ ہیکھ نہ امس رجمک فتوا لگائے قرآن مجید کن دون آیت کریمان کر مطالعہ اک سورہ احقاب آیت نمبر 15 بی سورہ البقرہ آیت نمبر 233 یہ علی رضی اللہ عنہ قاضی القضاۃ عثمان رضی اللہ عنہ تم سورہ احقاب اندر چھ ربنا وحمله وفضاله 30 شهرا مدت حمل مدت رضات یہ مقرر کرم ترہن رتن پہ مشتمل ذات پاک حضرت اللہ ارن تر یہ کت فکر کی بہ سمجھا مدت حمل مدت رضات کتس ٹائمس تا ہس بچہ رحمس اندر شکمس اندر مدت حمل مدت رضات کتس ٹائمس تا امس بچس دود دن یم دشوئے چیز مقرر کرم رب کائنات 30 رت 30 رت نش گو مراد زوری تو شرت 30 رت نش گو مراد زوری تو شرت دنس یہ گو سورہ احقاب اگر ان سلف صالحین کیا اس اسلام دن فکر یہ دعوت جمعیت اہل حدیث کریا کریا تو بستی اندر اجاگر کر قرآن ہچو علا فہم سلف یہ کت سلف صالحین قرآن ہچ یہ کت تمو قرآن مجید اندر استدلال تو استنباط کر اتھے کتن کرن آز تہ قوم قرآن مجید اندر مثلاً اندر استدلال تو استنباط گلو نہ تجاوز فت دین نہ تفسیر در رائے نہ قیاسس پہ مبنی تفسیر نہ اس تفسیر کر سلف صالحینو فرموس سورہ احقاب سیل سے مطالعہ کر روپچی ورن مدت حمل تو مدت رضات ترہ رت زوری تو شرت تم چھ ول وائن بوز سورہ بقرہ اچھی رب ون مدت رضات اخ انسان کتس ٹائمس تا موج کتس ٹائمس تا ہے پنن بچن دود دت رب ون ول والدات یردین اولادہن ہاہلین کاملین اے ماجو اے کلم گو پڑھن والو ماجو کوڑیو ہم شیرو ایمان انن والو ایمان انن با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب پانی کرن بیان والوالدات یردین اولادہن ہاہولین کاملین ماجن چو حق
تم دین پن بچن دود کامل دون رتن کامل دون ورین یعنی اس موج امس حق یہ دی پن بچن دود کامل دون ورین ڈائن ورین نون ورین علی رضی اللہ عنہ کور مسلہ مز قاضی القضاہ پہ رو ون مدت حمل تو مدت رضا یم گئی ترہ رت زری تو شہ رت ون بیس آیتس مز رو ون مدت رضا زری وی والو دون ورین شین رتن زری ات کیا رود شہ رت ات رود پتھ کن وچ علما وچ علی رضی اللہ عنہ کور مسلہ دس ام نش گو مراد مدت حمل کم سے کم پیریڈ ہست وقت ہک شہ رت یعنی اگر ماجہ نکاح کرنے پتہ شی رت بچہ زی مسلمان گھن پن ایمان کر ضایا مسلمان گھن بد گمانی تو بد زنی ہند شکار گھن الا اگر یہ کور اگر یہ موج پانے کر پتہ اسلامی حکومت دپ مہ گو غلط شی رت زاؤ بچہ مگر مگر امچ بنیاد سہ نکاح کی یہ کر اقرار پتہ یہ پاگل تہ امس ذہنی توازن برقرار پتہ اسلامی حکومت ساری چیز ملحوظ نظر پتہ اسلامی حکومت تم اسلامی حکمران ہکس امس رجم امیک سزا جاری ساری القرآن ترکت فیکم امرائی لم تدلوا تمسکتم بهما کتاب اللہ کیا گھو گمراہ آز اس کائنات پستی ہن شکار کمزوری ہن شکار نوتوانی ہن شکار آز یم عالم دنیا ہس اندر بالخصوص مسلمان ست ظلم تشدد امیک وجہ چھ مسلمان چھ تمہ عظیم اصول نش پن پان گومت الگ تھاو عظیم دستور نش پن پان گومت الگ تھاو اس دستور حجت الوداع کس موقع اندر بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی بوزس ما رضی اللہ عنہ دپہ بہ چھس خلیف مے گس عزتس من کمی بہ مان علی رضی اللہ عنہ مسلہ بوز مسلس پہ غور اگو کتھا آئی ون سامین تو مقتدی تیت یمو کر نندر اد امام چھ ون قرآن حدیث پوز چھا ون صحیح چھا ون کیا چھا ون پیڑس پہ مقتدی تہ شنگت مقتدین تہ نندرا مقتدی تہ آرامس اندر نہ یہ طریقہ گھن آسن سامین ہن مسلمان گھ حساس مسلمان گھ فہیم تو چالاک آس فرموک یل یہ قرآن آس بیان کر عثمان رضی اللہ عنہ کور ات پہ غور ام پتہ کورن اعلان علی رضی اللہ عنہ اے علی رضی اللہ تعالی عنہ یت مجلس اندر سے مبارک میون ایمان بچو علی رضی اللہ عنہ رحم کرنے پروردگار رجوع کرنت فتواس متعلق خلیفہ وقت عثمان رضی اللہ تعالی عنہ کیشن رجمک فتوا کرن امس خاتون یہ فوصل واپس نیون خلیفہ وقت عثمان رضی اللہ تعالی عنہ کیاز مے نش خلافت مقدم کی مے نش مقدم قرآن مے نش مقدم قرآن عمر رضی اللہ عنہ سن خلافت ام دوپ بہ کر مقرر مہر پتہ کر مقرر مہر کورن مقرر بڑ موجا گئی خدمت اندر کھڑا اے خلیفہ وقت اے عمر رضی اللہ عنہ کیاز چھو پانے مہر کرن مقرر تو شنا پڑمت قرآن مجید ربن کور پانے بیان اے مردو اے مہر دن والو تو یوتا طاقت تیوتا ہے کہ مہر کس عوزس اندر ادا کرت اگر کنسی کوئی عہد چی پہاڑی برابر سن دن طاقت یہ تہ ہوں دت مہر کس عوزس اندر اے عمر رضی اللہ عنہ کیا چھو پانے امیک حد مقرر کرن اتھے اسلامن اجازت دیتمت عمر رضی اللہ عنہ اسنت آیتس پہ نظر امیل بوز امس گئی رونگڑے کھڑا دوپن یہ بڑ موج یہ بڑ موج امی کورن سوال اعلان کورن یلی قرآن مجید پن فوصل چھو واپس نیون عمر رضی اللہ تعالی عنہ بڑ ماج مبارک اے بڑ ماج اسلام زانس مبارک قرآن مجید زانس مبارک رحم کر نئی پروردگار رجوع الی القرآن یل قرآن چ کتھ ہے امہ سات چل نہ کنس ہز کتھ
امہ سات گو رجوع امہ سات گو سرنڈر امہ سات گو جھکا ترکت فیکم امرین لن تدلو تمسکتم بهما کتاب اللہ یہ حجت الوداع کیان گشو نو گمراہ قران وسلم سند ذات اس متعلق رب کا یہ عائشہ سال سوال کرنے تہند اخلاق مبارک کت اس تمو دوپ تہند اخلاق کان خلقہ القران تہند اخلاق مبارک اس مانند قران کان خلقہ القران تہند اخلاق اس مانند قران یت ربن و انک لعلا خلق عظیم تو یہ حض شو اخلاق کن اعلی درجن پیٹ فائز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہن اس اعلی اخلاق اسیق مسلمان تجھے آبا سے اپنی نسبت ہو نہیں سکتی تجھے آبا سے اپنی نسبت ہو نہیں سکتی کہ تو گفتار وہ کردار تو ثابت وہ سیارہ بندن ربن دو وَإِنَّكَ لَعَلَى خُلُقِ نَذِيرٍ کان خلقہ القرآن اتنس اسلام قرآن کرن حکم تو فوراً کر اتنس قرآن دب رکایو پر دور روزو تتنس فوراً اجتناب کر محمد عربی صلی اللہ علیہ یہ گو کان خلقہ القرآن تہند اخلاق اس مثل قرآن مانند قرآن قرآن ون یہ کرن تو کرن قرآن دب یمن اجتناب تو اجتناب فرموک ترکت فیکم امرین لن تدلو تمسکتم بهما کتاب اللہ مگر سوچ و سنتی کیا گا شروع گمراہ اگر قرآن رٹیو بیرٹیو سنتی احادیث مبارک مین سنت مبارک مین احادیث مبارک کائنات تس اندر چھو عمل یلی مسلمان حدیث مبارک کہن پر عمل پیرا سکتا ہے اور ربن چھو امک اعلان کرنا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ شو قرآنی مجید فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِ اگر حضیم چونی سا ایک اس عمرس کرنے مخال اگر نیم چون عمر تو چون حکم مانن فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ یہ منترائی فتنہ سندر جائے پروردگار یا یہ مندی دردنا غزا پروردگار مسلمانن مسلمان یم نو چون عمر حکم مانن تمن کری رب فتنہ سندر جائے یا دی تمن دردنا غزا حضرت اللہ امیک احساس اس یل رسول اللہ سم انتقال کر مدینۃ المنورہ سات مسلمان گئی جمع انصار مسلمان گئی جمع دبکے اس بناون پنن خلیل یم بنو مدینۃ المنورہ اس اندر پنن خلیل مگر انصار مسلمان گو مہاجر باقی مسلمان چم مشغول تدفین اس اندر دفن کرن اس اندر نبی اکرم صلی اللہ علیہ اللہ فاطمہ ان کو سوال انس رضی اللہ عنہ اے انس رضی اللہ عنہ آز کت کتاؤں وند سروئی مبارک سو جسم مبارک زمین حوال کرنس یتم روئی مبارک آس اوئی سو وچن یمی موئی مبارک یمی روئی مبارک اوئی سو زیارت کرن دل سندرو سو تمنا آسن دل سندرو سو شوق آسن کر کرو زیارت مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز کت کو جاؤ اند آز کرو یہ ذات مچ حوال دراصل چھو فاطمہ سو سن پنیس ابا جان سن پھیرن صلی اللہ علیہ پھیرے اسنا عظیم والد اعلاو عرفا کردار مالک عظیم انسان ضروری کتھا لگاؤ افیکشن شفقت اٹیچمنٹ ضروری کتھ آز کت آو وند یل مسلمان پن خلیب کر مقرر انصر اور ابا بکر رضی اللہ عنہ وت جائے فرمک تو کیا کرو فرمک اس کو پن خلیب مقرر اس اسلامس قربانی دسمس دسمس چھ انصر مسلمان مال تی جان تی پرت کا قربانی کر انصر مسلمان ات کس کر انکار
فرموک صحیح مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانے کورمت بیان پنی زندگی مبارک اعلان چھ کورمت الائمت من قریش خلیف چھ بناون امیر چھ بناون زٹ چھ بناون یارو یلی یم دنیا انتقال کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الائمت من قریش امیر خلیف چھ قریش مہاجر مسلمان و اندرہ اعلان تو بیان کرمت محمد رسول اللہ درود خانو پانسیت پر جو صلی اللہ علیہ وسلم یل انصر مسلمانو بوز تیم دے بیان ہے اسمانو مینا انس تیم نے اس ایمان انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا مومن یل ایمانن باللہ مومن یل ایمانن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثم لم یرتابوا مومن چون زہی تے پتہ پانی ذات شک و شبہات اندر مبتلا مومن چو ایمان فرمو انصر مسلمانوں یہ لیے حدیث مبارک سوری جگڑ تے اختلا اس کرو جھکا سانی طرف گئی ندامت سانی طرف کو سرندر سرندر کر انصر مسلمان اوے سلف صالحین بیان کر دپن اس پنن لوکن دپن اس اراہم یہلکون اقول قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ويقولون قال ابو بكر وعمر وعمر رضي الله تعالى عنهما تبنس اسس باسن سوسائٹی گئی ہلاک قوم گو ہلاک یل اکثر پوسی ون ون اقول قال رسول الله صلى الله عليه وسلم اے فرمو رسول الله صلى الله عليه مگر بیا جماعت اس ون ويقولون قال ابو بكر وعمر رضی اللہ تعالی عنہما پتہ بیاج جماعت من ہے ون ابا بکر رضی اللہ عمر رضی اللہ عنہ بہتر پوس قول رسول صلی اللہ علیہ یلی اس یکی پیدا اس لبن اس دبن سوسائٹی گئی نا حالا سوسائٹی گئی نا تبا تو کیا گو مراد مقدم شہیدی سے مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا بکر اس دی فضیلت عمر است فضیلت عثمان است فضیلت علی است فضیلت رضوان اللہ تعالی علیہم اجمعین کیا فرمو ابا بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ ابا بکر تی جنت سندر عمر تی جنت سندر عثمان تی جنت سندر عشرے مبشرہ جنت سندر مسلمانو مگر یل نزدیک آسی قول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر حکم محمد ہو ادھر گردن جھکائی ہو ایمان چی طریق چی پیاخ مسئلہ لن تزلو تمسک تم بھی ما کتاب و سنتی پیاخ مسئلہ خدمت اصلا یہ رسول اسمو انتقال کو میں دبن ساری ہے کہتنس کا ہن دفن نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ منہج سلف یہ دعوت اہل حدیث تہ اہل حدیث ان مشن تو منہج واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا حجۃ الوداع اندر ایام تشریق اندر اس خطب فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ اذ کنتم اعداء فالف بین قلوبكم فاصبحتم بنعمته اخوانا از چھ معاشرہ حسن در امیق فقدار لوکو تجو اک وحدت امت اتحاد و اتفاق کیشن اسلام تقاض کرن اختلاف انتشار فساد فتنہ جگڑا اسلام چھ پسند کرن بھائی چارہ اسلام چھ پسند کرن محبت اسلام چھ پسند کرن مودت آخ بنو لڑائی نہ جھگڑن اتحاد و اتفاق واذکروا نعمت اللہ اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا مسلمانو یت مسجد اندر نماز پڑھن والو رب دبن سنیامت پیانو یو یاد واذکروا نعمت اللہ
نعمت اس کنتم اعدان تعلق بین قلوب تو اسو اسلام ان برو پانو دشمن عداوت تو اسو قتل و غارت اس فتنہ فساد اس اندر مگر اسلام بنایو تے اخ تے بنایو بای بو فاصبحتم بنعمته اخوانا یس اک بای چارہ اس اندر اختلاف برپا کر یہ ہے کہ اسلام کو نمائندہ نہ اے سوری چاق وحدت امت اے سوری مسلمان چاق جمعیت اہل دشن کنی جائے انتشار پسند کر اختلاف پسند کر نہ یہ حجت الوداع پیغام قوم و ملت اس وچھو حدیث مبارک حضرت برکن چکا دفن کتنس کا اڑیو دو مسجد اندر اڑیو دو بیت المقدس اندر اڑیو دو مکہ المعظمہ اندر اڑیو دو یت جای رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولادت چھنمت اڑیو دو مدینہ المنورہ اندر اڑیو دو مزار بقیا اندر اختلاف کو انتشار کو مسلمان وے کو حضرت ایمان ابا بکر دو وے کو حضرت ایمان ابا بکر اس پہ حدیث مبارک یار فرموک یارو ادراو حال نہ مزار بقیا نہ مکہ المعظمہ نہ مدینہ المنورہ نہ بیت المقدس پانے فرمو حدیث مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یتنس انبیاء کرام چھ انتقال کرن یتنس تیندس جسمس تو روحس چھ رشتہ منقطع کرن پروردگار سوئی جائے چھ تدفین جائے تو جائے چھ دفن یون کرن انبیاء کرام علی نبینا علیہ الصلات و صحابہ بوز حدیث مبارک سے وہ چکاو سرنڈر اچھا ونو اچھا چھوئے عقل لیسا ترین تو تورین بے آبز مثال جمعہ تکارو اکتا فاطمہ رضی اللہ عنہ یای ابا بکر سنش فرمانس ابا بکر رسول اللہ سمو کروے انتقال تم درائی ایج دیو وراست ایچو وارس ایج دیو تہنگ پراپرٹی مز وراست کوڑی تک نا وراست آت تیرس نیچس تیرے نیچس تیرے وراست یہ کوڑ فاطمہ رضی اللہ عنہ ایج دیو وراست ابا بکر سنش ابا بکر اندبس دیسا گبرا اتھے شو جواب اتھے شو مسئلہ اتھے شو حل فرمو کیا ازواج متحرات آئے ایدی وراست گو انتشار گو اقتلاع مگر سمو اس یہ انتشار یہ چنکو ہم ماننے نظر دیس مبارک ہے اسمان ہے اسوال مفتیانی ہے اسوال علمانی ہے اسوال مولویانی ہے ایتی اس حدیث مبارک اس وقار فرمو اس فاطمہ رضی اللہ عنہ پانے چھو فرمو پانے دہانے مبارک رسول اللہ صلی اللہ فرموخ یمت انبیاء کرام ترکہ چتراون وراثت چتراون لا نورس ما ترکنا فہو صدق انبیاء کرام یہ پات کن ترکہ چتراون سچ سور یون خرچاون پیسے صدقہ فقیر غریب تے مسکین فاطمہ ہن بوز ازواج متحرات بوز چھ حدیث مبارک تمو لوگ نہ جگڑ فساد تے فتنہ تمو دو یہ حدیث مبارک اچھ جھکاو کا اچھ سرندر کرو یہ تو یوت نہ کہ بلکہ ابا بکر رضی اللہ تعالی عنہ ام سن سن کی دوری خلافت ام سلام مسئلہ بروخ کن نوئی چھ دادی چھ ام چھ وراثت من حصہ دل ام اس کوتا دل نوئی آئی دادی آئی میں دیاز وراثت من حصہ ابا بکر رود خاموی دمن ہے میں چھن پتہ عدالت عالیہ کیا ورن رب کائنات سن سپریم کورٹ کیا ورن رب کائنات سن سپریم کورٹ گو قال اللہ وقال محمد رسول اللہ صلی اللہ اجنا ہے کہ ات قانون اس کا ترمیم تو تردید کرے نہ نہ کہے کرے فرموک اگر یہ صور کرے ہا فاطمہ بنت محمد رضی اللہ تعالی عنہ وصلی اللہ تعالی علیہ وسلم تمشتے ہے کہ ہا نات اندر ترمیم کرے رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم تمشتے تک ہا پانے پن دشت مبارکہ ایم سنگی اتا محمد عربی صلی اللہ علیہ وسلم اسلام قال اتمز ہے کہ کام مداخلت اتمز گین ڈسکریمنیشن نا نا اتمز گون امیر غریب اتمز گئی سری اخ ایک ہی صف میں کھڑے ہیں محمود و عیاض نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز امیچ وراثت مز ہے سکن
ابا بکرن کر خاموش دون مے چھن وے قران مجید کے یمن نصن پٹھ نظر مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ گئی کھڑا فرمک مے شہید مبارک بوز رسول اللہ کو چھ بیا اعطاها رسول اللہ صلی اللہ علیہ وسلم سدسا نائن چھ اسلام شیم حص دت مت وراستہ اندر یہ یاو دے ابا بکرن کر نہ پنس قیاس عقل پہنو فتوا جاری بیس خلیفہ وقت اور عمر رضی اللہ تعالی عنہ سندس دور خلافت اندر یل مسلمان ہن لشکر دراو جنگلر میں کھوترا اکس شہر کن اکس شہرس کن چمن گسن اتیا اطلاع تاؤن بیم ہر وہ کیا کرو سارے شرائے دبن گسو دبن گسو عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی اختلاف گو آراہن اندر رائن اندر اجوس اختلاف بس مجلسن تا محدود یوس نے نبر کلی اختلاف علا گام قصب شہر گام بوز یس اس پانوئی برادری یت اس پانوئی محبت یس اس پانوئی اٹیچمنٹ فرموک رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کر یت شہر اندر تاو نو جو تکن گسن اگر تو تو شہر اندر نو جو تم مز نیرا فرموک یہ فرموک تل چے اس وی ات علاقہ کن گسن تل نمو نے اس او کن پانن روک کے اور عمر رضی اللہ عنہ کر پانن فصل ایک پہ ترکت فیکم امرائی لن تدلو تمسکتم بهما کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور حجت الوداع اندر چھ یہ پیغام دی فرمت کھون مسلمان ہے کہ کوئی مسلمان سن زو ہنگ من پریشانی اندر ترویت کا انسان ہے کہ کوئی انسان سن زو قتل اس اندر کے انسان سن دین زون چھ قدر منزل من قتل نفسا بغیر نفس او فساد فلا فكأنما قتل الناس جميعا ومن احياها فكأنما احيا الناس جميعا حجت الوضوء یہ پیغام اپناؤ پھلاؤ اور کاشراون قوم ملت اندر ات اندر خیر ات اندر کامیابی ات اندر کامرانی و آخر دعوانا ان الحمدللہ